کہ جڑے اللہ نو منن او دے رسول نو منن وما ہم بمؤمنین او ایمان والے نہیں اگے تے قرآن وچ کوئی نہیں تے میں کہا پتر من پھر سنیاں دا عقیدہ سچا ہے سبحان اللہ میں کہا پھر من جا پھر میں کہا تیرے پیو نو بھی مننا پوے گا کہ سنیاں دا عقیدہ سچا ہے خدا دا نام ہندو سکھ عیسائی سبحان اللہ خدا دا نام ہندو سکھ عیسائی بھی تے لیندے نے پر تیرے نا تو ہوندا اے نتارا یا سیدی یا سیدی یا رسول اللہ تیرے نا تو ہوندا اے نتارا گونج پہ جانی چاہیے پتہ لگے سرکار دے دیوانے سچے عاشق رسول بیٹھے ہوئے نے تیرے نا تو تیرے نا تو ہوندا اے نتارا یا بابا سے بلند سارے پڑھو تیرے نا تو ہوندا اے نتارا اللہ نو منو میں کہ ساری دنیا من دی اسی نہیں من دے اسی بھی رب نو مننے ہیں تسی کہتے ہو صرف اللہ نو من لو اللہ نو منن والا ایمان والا نہیں اللہ قرآن فرما رہا ہے اللہ نو منو میں کہ وَمِنَ النَّاسِ مَن يَقُولُ آمَنَّا بِاللَّهِ وَبِالْيَوْمِ الْآخِرِ اللہ قرآن فرماندا جڑا مینوں منے آخرت دے دن نو منے قیامت نو منے فرماندا وَبِالْيَوْمِ الْآخِرِ آخرت دے دیہاڑے دے تے بھی ایمان ہوے میرے تے بھی ایمان ہوے آخرت دے دن تے بھی ایمان ہوے اللہ فرماندا مارا ستے بیٹھ کے مہر لانا وا یا اللہ کا دی اللہ فرماندا میں سرٹیفکیٹ دینا وا یا اللہ کا دا دینا فرمایا وما ہم بمؤمنین اے بندہ بے ایمان ہے ایمان والا نہیں یا اللہ تینوں ہی تے مندا ہی پیا ہے نا آخرت نو ہی تے مندا ہی پیا ہے نا پر تو پھر بے ایمان کیوں پیانا ہے اللہ فرماندا ہے مینوں ہندو بھی مندے نے مینوں سکھ بھی مندے نے عیسائی بھی مندے نے یہودی بھی مندے نے پر انہاں دے کلے مینوں منن نال گل نہیں بندی یا اللہ پھر گل کیویں بندی ہے فرمایا میرا قرآن پڑھو پتہ لگ جاوے گا گل کیویں بندی ہے میرا قرآن پڑھو پتہ لگ جائے گا گل کیویں بندی ہے یا اللہ کیویں بندی ہے فرمایا میں قرآن چ مہر لا دیتی ہے خالق کائنات دا قرآن کھولیا آواز آئی فلا وربک لا یؤمنون لا یؤمنون جملے دوتے غور کرنا لا اللہ فرماتا سونے تیرے رب دی قسم ہے تیرے رب دی قسم ہے تیرے رب دی قسم ہے اللہ فرماتا سونے تیرے رب دی قسم ہے
سبحان اللہ کہہ دو سبحان اللہ لنگر شریف دا انتظام ہے سبحان اللہ کہہ دو تیرے رب دی قسم بعد جو بڑا کی کہہ رہے ہیں یار ساڈے الکاری نے دال آیا یہ چنگی تقریر نہیں سو کیتی یہ نہیں کوئی کہتا یار اسا چنگی سبحان اللہ نہیں آکی یہ اج تک کدی کسی نے نہیں آکیا سارا مدعا ساڈے تے چھوڑ دیندے نے کاری نے یار سانوں ٹرکایا ہی پھر بعد جو بھی لیول لا دیندے نے جدھر چنگے پیسے ہون ادھر چنگی تقریر کردے نے او بھائی پیسیاں دا رولا نہیں سبحان اللہ تے آکھو نا پیسے تے اللہ خیر کرے اپا لے لینے نے تواڈے کولوں سبحان اللہ بھی نال نال سبحان اللہ کہو ایک کاری ذرا گج کے جننے بندے بیٹھے نے نہیں آواز ہے جننے بندے بیٹھے نے نہیں آواز ہے تو 10 چلو میں چپ کر لینا ہے ہی نہیں آواز سبحان اللہ کہو یار ایک بار ہی واسطے کہو سبحان اللہ ایک بار جس نبی دے میلاد وچ بیٹھے ہو دے واسطے آکھو سبحان اللہ 11ویں دا دن ہن غوث پاک واسطے آکھو سبحان اللہ جڑا اچھی سبحان اللہ کہے اودی عمر ود جائے جڑا اچھی سبحان اللہ کہے 5 وقت دا نمازی بن جائے اودے کاروبار وچ برکت آ جائے اودہ سینہ نور نالا نور ہو جائے اللہ تعالی حج کروائے انہاں دے ماں پیو دی عمر ود جائے جس گھر وچ بیٹھ کے آندے اللہ اس گھر وچ برکتاں نازل فرمائے ماشاءاللہ سبحان اللہ بھائی تقریر چھڈا ہی نہ میں مینوں سویر تک بھائی رکھو سبحان اللہ تو میں حضرات محترم عرض کر رہے ہیں خالق کائنات نے فرمایا یا اللہ ایمان والے کون نے انہیں پوچھنا دے گا پتہ تو کرنا نا ایمان والے کون نے یا اللہ ایمان والے کون نے ایمان دی سند کنوں ملے گی کیونکہ ہر بندہ کہندا میں ایمان والا تسی جنوں بھی پوچھو کہ کی کہے گا میں ایمان والا جنوں پوچھو کہ کہے گا میں بے ایمان نا سوچیا جے بھی نہ ادھروں بندے کم پا جاندے نے ادھروں مسیتے وڑ کے جی ساڈے نا بڑا مومن کون سبحان اللہ میں بھائی بھولے نو اس واسطے مخاطب کر رہے ہیں نا تو مطلب ڈرائیوراں والا پیشہ نا تو بڑی بڑی رنگ رنگ دی رکھڑ ہوندی ہے ادھروں کم پا کے ادھروں میں کون نہ کہنا جی میں مان دی سو انہیں کہنا جی مان دی سو میں نہیں جی کوئی کام بھائی کیتا یقین کر کے منو ہیں ہن اسی پوچھنا اے بھی ایماندار کون ہے ہر بندہ اپنے منہ تے کہندا میں ایمان والا پر اساں اونوں ایمان والا بننا جنوں اللہ دا قرآن آکھے ہائے ہائے سبحان اللہ تسی کہنا میں ایماندار میں کہنا میں ایمان والا زیادہ دا میں ایمان والا بکرا دا میں ایمان والا مولوی صاحب آندے نے میں ایمان والا ایک جڑا سر دے اوتے پگ بن لوے او کہندا میں ایمان والا لمّا چوڑا پا لوے او کہندا میں ایمان والا چادر اوتے کوئی چنگی لے لوے کہندا میں ایمان والا گل وچ پٹکا پا لو کہندا میں ایمان والا سر دے اوتے ٹوپی پا لے کہندا میں ایمان والا نماز پڑھن لگ جائے تے بندہ کہندا میں ایمان والا روزے جڑا رکھن لگ پوے پورے پنڈ نوں وقت تے کہندا میں ایمان والا جڑا قرآن پڑھن لگ جائے کہندا میں ایمان والا جڑا میرے دوستا کسے غریب نوں روپیہ 50 دے دے او کہندا میں ایمان والا کسے مسجد دی خدمت کر دے کہندا میں ایمان والا کوئی مسجد بنوا دے او کہندا میں ایمان والا ہن اللہ دے قرآن کولوں پوچھو کہندا نماز ایمان دا نام نہیں سبحان اللہ کلیاں نمازاں پڑھی جاوے ایمان والا نہیں نماز ایمان دا نام نہیں روزہ ایمان دا نام نہیں اے نہیں کہ جڑا روزے رکھدا پکا ایماندار ہے نمازاں پڑھن والا پکا ایماندار ہے اے مولوی نے سر تے پگ چنگی بنی ہے اے ایماندار ہے پیر ہونا چنگا جبا پایا اے ایماندار ہے نا نماز ایمان دا نام نہیں نماز روزے دا نام نہیں نماز حج دا نام نہیں نماز زکات دا نام نہیں یا اللہ فرقہ دا نام ہے اللہ فرماندا قرآن پڑھو پتہ لگے یا اللہ کی اللہ نے فرمایا فلا وربک لا یؤمنون حتی یحکموک سونیا تیرے رب دی قسم ہے تیرے رب دی قسم ہے اونی دیر تک کوئی ایمان والا نہیں ہو سکتا جنی دیر تک تینوں نہیں منے گا جنی دیر تک آپس کے درمیان یار میرے نعرے دی آواز ہوندی ہے کہ کوئی اونجی ہوندی ہے ماردا نعرہ مینوں انج لگدا جے کوئی نعرہ ماردا میں نا یار کسے دا دل نہ ٹوٹ جائے کدھر کھڑے نعرہ ماردا میں کوئی نہیں ماردا ماریا جے بھی نہ نعرہ کیوں مارنا خیر عوام کی پکی خواہش ہے دی مولوی صاحب نعرہ تکبیر اللہ اکبر
ਅਸੀਂ ਪਿੱਛੋਂ ਤਾਂ ਕੇ ਆਏ ਹੁੰਦੇ ਆ ਵੀ ਜਿਹੜੇ ਅਸਾਂ ਪੈਸੇ ਦੇਣੇ ਨੇ ਨਾ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਨੂੰ ਖੈਰ ਨਾਲ ਕੋਸ਼ਿਸ਼ ਹੁੰਦੀ ਹੈ ਕਿ ਇਹਨੂੰ ਮੰਜੀ ਤੇ ਪਾ ਕੇ ਖੜ ਛੱਡ ਕੇ ਆਈਏ। ਮੰਜੀ ਜੋਗਾ ਜਦੋਂ ਹੋ ਲਵੇ ਨਾ ਉਦੋਂ ਸਾਨੂੰ ਆਣਾ ਉਹ ਨਾਰਾ ਮਾਰਦਿਆ ਕਰੋ ਸਾਹ ਨਿਕਲ ਜਾਂਦਾ। ਹੁਣ ਮਾਰੋ नारे तकबीर, नारे रिसालत, नारे हैदरी, नारे हैदरी। तो अल्लाह के कुरान को पूछा तो फरमाया ओ ईमान वाला जेड़ा मेरे नबी नू हाकम मन्ने, मेरे नबी नू हाकम मन्ने। तो हुण सज्जे खब्बे ध्यान मार लो तो तुहानू आपे पता लग जाएगा कि ईमान वाले कौन ने ते जेड़े अपने आप कहंदे ने मैं ईमान वाला। सुभान अल्लाह। ओ ईमान वाला नहीं जेड़ा सिर्फ अल्लाह नू मन्ने, ईमान वाला होवे जेड़ा रब नू भी मन्ने ओदे रसूल नू भी मन्ने। ओ कि रब फरमांदा ली तुमिनु बिल्लाहि व रसूलिही, सुभान अल्लाह। मेरे ते भी ईमान लेके आओ, मेरे रसूल ते भी ईमान लेके आओ। अगे फरमाया तुमिनु बिल्लाहि व रसूलिही, अगे फरमाया व तुअज्जिरूहु व तुवक्किरूहु, मेरे रसूल की ताज़ीम करो। सुभान अल्लाह। की फरमाया मेरे रसूल की ताज़ीम करो। लो जी तुसी माशाअल्लाह बाशऊर लोग बैठे हो, मैं कुरान की आयत पढ़ी है दसिया जे। पहले रब ने फरमाया ली तुमिनु बिल्लाहि, ईमान लैके आओ अल्लाह ते व रसूलिही, ओदे रसूल ते। ध्यान करिया जी मेरे वाल चाहिए तो इसी भी ईमान ते हो गया, ईमान हो गया। अगे हुक्म इबादत का होना चाहिए सी। ईमान जो हो जाए बंदे नूं, जो बंदा कलमा पढ़ लवे सी कि कहने चल नमाज पढ़, हुण तेरे ते सारे काम लाजम हो गए, समझ आई, लाजम हो गए ने। हुण इत्थे रब ने फरमाया तुमिनु बिल्लाहि व रसूलिही, मेरे ते भी ईमान लियाओ, मेरे रसूल ते भी लियाओ। अगे फरमाया व तुअज्जिरूहु, मेरे रसूल की ताज़ीम करो। की करो? ताज़ीम। मेरे रसूल की ताज़ीम करो। इत्थे रब नूं चाहिदा सी कि रब कहंदा कि मेरी नमाज पढ़ो, रब ने नमाज का जिक्र हजे नहीं किया। फरमाया नमाज का जिक्र अजे नहीं, अजे पहला जिक्र ये कि मेरे रसूल की ताज़ीम करो। सुभान अल्लाह। ताज़ीम करो। किवें दी ताज़ीम करो? या अय्युहल्लज़ीना आमनू ला तुक़द्दिमू बैना यदायिल्लाहि व रसूलिही, मेरे रसूल तो अगे नहीं बदना। तुसी आप तुरते जाते हो अगे मेरा नबी आ जाए तो ये नहीं कि तुसी भज के अगां लंघ जाओ, बल्कि अदब का तकाजा है कि पीछे खड़े हो। सुभान अल्लाह। या अय्युहल्लज़ीना आमनू ला तरफ़ऊ अस्वातकुम फ़ौक़ सौतिन नबी, मेरे नबी की आवाज़ तो उच्ची आवाज़ ना हो। जिवें असीं आपस में एक दूसरे नाल गल करने रौला पा देने ओए ओए करके वादा देने, फरमाया मेरे नबी के सामने तुहाडी उच्ची आवाज़ ना हो। ਇਹ दो गल्लां दा हुक्म रब ने दिता। फरमाया वतुअज़्ज़िरूहु वतुवक्किरूहु, ओदी ताज़ीम भी करो और ओदी ताकीर करो। अगे ताज़ीम करो, तौकीर करो, और अगे फरमाया वतुसब्बिहूहु, फिर मेरा जिक्र करो। सुभान अल्लाह। फिर मेरा जिक्र करो। सारे बोलो गल समझ जाएगी। फिर मेरा जिक्र करो। मैं क्या अल्लाह फरमांदा ली तुमिनु बिल्लाहि, मेरे ते ईमान लेके आओ, व रसूलिही, मेरे रसूल ते ईमान लेके आओ, व तुअज्जिरूहु, मेरे रसूल दी ताज़ीम करो, व तुसब्बिहू, मेरे रसूल दी तौकीर करो, व तुअज्जिरूहु व तुवक्किरूहु, मेरे रसूल दी तौकीर करो। और तीसरा हुक्म रब फरमा रहे व तुसब्बिहू बुकरतन वसीला। मैं क्या पता लगा कुरान दी नस तो साबित हो गया अल्लाह नू भी मनो, ओदे रसूल नू भी मनो, और नाल रसूल दी ताज़ीम भी करो, नाल रसूल दी तौकीर भी करो। मैं क्या जड़ियां नमाज़ां दा तू रौला पाई फिरना, इन्हां नमाज़ां दा जिक्र रब ने बाद च कीता है, पहले रसूल दी ताज़ीम करन दा जिक्र कीता है। फिर मैं क्यों ना कहां तेरे नां तो सुनो, ईमान नू ताज़ा करो। बंदे का पता करना हमें मोमन कौन है ते मुनाफिक कौन है। मुनाफिकत कित्थे होंदी है? दिल च होंदी है। एक बंदा वेखे तुहाडे सामने कहंदा माशाअल्लाह माशाअल्लाह भाई यार क्या बात है यार, तू बड़ा चंगा ड्राइवर है,
پاسے ہو گیا نا انہوں تو گیر